فوالا قلا ذاك ثورة كي كوزا الهاشمية دا الهاشمية قلا غنسدو فوالا بور اون بتيت روندوني هذاك او موين مونطاني داك فادو ها فوالا الرجال مي قارص شويه يطيج قلا كوزا هزو الفلاك هزو يا نانات فوالا وكذا مداك اليوم قران مبطور الكوزا داكلا وحسوا لي روندوني كنت نخدم ايما تهضر في لي روندوني كاع تهضر في الخلا هذا انا سمي لها مزيان نتسعو موطر ذاك باش انا كاع وا زيك سمدا سمدا نتسعو موطر الشيخ زيكني داكيني راك كايني ترى ما تعمض تفرقلنا على هرش في عمرات فوالا فلاس ديال عفور بيان يسر السفلى وما سيس وعارو ساكني قارن وهذا يجلف صافي دير هذا يجلف ارثم داكي ما يجبنوا الساعه تضغانا كاع ذا حمال تدبونا وما هو ذاك الناس اتد نحرسوا دغا تعمو ذاك الصيف هذا الماء مقجونه وتعمو كيك سنيك دارت شويه اليوم كان قناص الكبرى قاسيه بامكانك سوفو غنا جوج الجهه لي باتوراج داك فادوني من قارتي مسيل تاكويثا كاينه ماذا نقول ميمكي خير الستاره فوالا الا يمكن داكي له مليح راه نحبس دغورس فوالا الساكيني زمر الدنيا تبان مليح حتى دارت لنا فوالا ها تنزيوها فوالا يعني التصويرات يقرزن مليح كوزا ماشي ساهل الدينار واقيني ستانا فين ذا مقران واقيني زعما كاس نسميو جرافنا كاس يعني قايم مليح هذه سواء 150 متر هنا بارابور على النيفو غازال جوستومون مي دهضر وسنة عندنا كديون كوزا وي عندنا الساكين ما دروش واحد 12 يرفان ذاك سيرمون تفض ذاك فوالا ذاك تفرن المرة دي نسيل فيها في نسنداكي واه بصح داير معروف الكضراكيس لي سونغلي لا ويونا راك شمر دينا سي سوفاج حوسني ما نسني قل هناك واه سي اون بتيت امازونيه كيك سورت ازماش كش النار دخل واه on va faire un petit zoom sur le village voilà ماما ثغلتين توار ثغلتين ثنقروث هذا رانا نقارو ازرون طاغات دينا لا ليميت انتر لا غروند نا لا هوت كابيلي لا باش كابيلي داك ليميت يعني قلنا كاينه سي ديبارتمون نيميرو 15 واه داك ليميت نا شو ثلاث نفذار الا شمينيه ثلاث يجوزو ثغلتين هنا تاك الشرتي هنا وكشار ونا ولايه بجايه ما نقدر المره زفير ثغلتي هنا اسفير تيغيل ولايه تيزوجو فوالا هكا دينا غير عندنا لا فاموز روت جنسيت دي رومين والله ماشي فيها ناسيونال 34 نا 36 كلاسي ناسيونال 36 دوبوي لي زاني 1930 1940 يعني قلنا غنمشي سقانا كني لابورن كيسنا بورن قانص قبيله انا جوست كنت خنقتي هنا قلت غير تاكي تسايق خنقتي هنا ثاقيني فوالا لا ليزون دي دو كاع فوالا اون بيرسبكتيف كاين تنسوالي سا دير سي بوندون كنا دير لا بيريود كولونيال ني خدم لابورن 11 نص قبيله تقانص لابورنوز بورنوز ماشي لا بورن 11 قول بورنوز فوالا هكا يعني قلنا راه كاينه سي لا ولايه د تيزوجو واه هكا كوزان اون كونتينيو هيا غنكمل فوالا هذا قلال غنلحق داريو في غيلت في مجيلت فوالا ça nous permet de faire une vue globale sur la commune d'Akfadou. ما ديمارت كان ساكيني كثنيريا ايوه هادري ماني on prend de la hauteur هذا كيني تينيريا chef lieu la commune فوالا ومن بعد ساعات داكيني غورير تينيري سوحلت ديناث ومن بعد ساعات كان كني دالير تيجي وين سنيك ثورير à titre de renseignement historique. Ouais. C'était le poste principal de l'armée française dans notre région. Ouais. De là-bas, il avait une vue à 380 degrés. Ouais.
un peu plus haut, côté gauche, le dernier village là-bas en dessous de la forêt. C'était le quartier, l'un des premiers quartiers général du colonel Ameroch. Il y avait même une infirmerie pendant la guerre d'Algérie. Le PC numéro 3, non? Oui. C'était plutôt plus infirmerie que PC. PC secondaire, quoi. Ouais. Le vrai PC, les plus hauts, les plus loin, quoi. Voilà. C'est un village qui a été bombardé au napalm. Mzouara, voilà. Ouais. Ils ont sorti toute la population. Ouais. Ils sont réfugiés un peu partout dans le village. Là où il y avait un peu de place, ils se réfugiaient. Ouais. Et depuis, jusqu'à l'indépendance. Jusqu'à l'indépendance, ils sont revenus. Maintenant, ça a été refait à neuf pratiquement. Voilà. ومن بعد واش سوينا هنا انت وليت دارت وينات؟ درتي مغدسان. Mardassin, il y avait un poste aussi avancé de l'armée française. Ouais. Ils étaient une vingtaine. Et il n'y a pas longtemps, il y a un certain monsieur Picard qui a fait son service ici. Il est revenu, il nous a expliqué un peu leur position. Ce qu'il faisait. C'était un poste détaché du poste principal, mais pour surveiller les confins de la commune. Qui n'était pas commune à l'époque, c'était pas la même commune d'ailleurs. C'était la commune Ikejan pendant la Révolution. D'accord. Et par la suite, avec l'installation de l'armée française, ils ont donné le nom de Tizamourine. Parce qu'ils avaient un PC là-bas aussi, une espèce de quartier. كيصير فيهم ممكن يا une petite stalle دينا سور الروشي ممكن من قار الصنع. Oui. الجهة كاين فوالا. كتيد كابتير. فوالا. هذاك وساوني هنا. هنا تبين هنا عندك إذا côté gauche. On voit un petit truc blanc là. Voilà. À l'origine, c'était une croix. Voilà. Parce que c'est un accident d'avion. Petit avion, d'après le peu de connaissances que j'ai là-dessus. C'est un petit avion qui est tombé par les années 40 ou je sais pas, pendant la guerre mondiale. Préciser la date juste. Il y avait une plaque commémorative, mais ils l'ont arrachée. La croix, ils l'ont cassée. Donc on ne sait plus ce que c'est. Même les débris, le moteur, ils les ont vendus. Ils ont vendu en ferraille. D'accord. Et ok, ça continue. لقيت فيران قلانس وليد داك فاذون كيخفى الماء يخف فوالا. تلقيتو درينا ثمورتو كفاثون تسمورتي كسعان القدر من 15 16 ثودرين المزد داكويت محسوب يدا الوقت عندها هي الثدرت تبان انتظار تايض داك هنا توالي الزيوية وساوني هنا توالي مغدسان وفسارة كاين توالي دات عمارة ومن بعد وث كان كاينة مزوارة هادو غير داك النيغي الفاتان فوالا السعادة فرحون تيزمورين ثوريرت أثعلوان اي فوالا الميلاد الشيف اليو وفسارة كندي تسوانا كلا كونسونطراسيون دابيتاسيون كاينين قرا السينيري فوالا ديسان دو ديزولاسيون ما تاع تسدود كفريت هنا هكا كوزا فارقون بهاد النوضار ذاكيا هاد النفخرة الوسخ فوالا يبان دا شو فوالا عندي تروح ذاك كيا ميم كفريدي هنا ذاك الجهة كاينين فوالا فريدة كيا يساوينا كاينين روينا ثم كيسقارنا روح الميم كيكار فوالا ذي هنا سور لا روتي هنا il y a pas mal de foyers de canettes jetées un peu partout un désordre يعني total de l'inconscience. Ah ben oui. نهضر ديك فلاش واش تاقيني نا نهضر فلاش مي يعني قبل صار ce qu'on appelle le paradoxe. Ils les ramènent pleines. C'est plutôt lourd, non? Quand ils les ont vidés, les laissent sur place, ils sont bons. Je ne sais pas si tu as remarqué les sachets. Hein, voilà. Sachets. Il suffisait de les remettre dedans et de les emporter. Voilà. Et il y a un peu dans la nature, il y a des poubelles d'assez grand volume. Hein. Ouais. Mais l'inconscience totale. Okay. De toute façon, quand il est pété, comme on dit, qu'est-ce qu'ils s'en foutent, hein? Voilà, c'est dommage, c'est malheureux. Et ça continue à cousin.